وفا، محبت، سریر مر ڳئے۔ وفا، محبت، سریر مر ڳئے۔ زمانے اندر ضمیر مر ڳئے۔ او میݙے دشمݨ کوں ہس کے آہدے، او میݙے دشمݨ کوں ہس کے آہدے، ہجر دا مارا اخیر مر ڳئے۔ اے کہیں دے کاسے دے ویݨ آندن، اے کہیں دے کاسے دے ویݨ آندن، اے کون بکھ توں فقیر مر ڳئے۔ ہے اڄ وی جڳ تے حسین زندہ، ہے اڄ وی جڳ تے حسین زندہ، ظلم دا خنجر تے تیر مر ڳئے۔ ہووی مبارک اے قید غم دی، ہووی مبارک اے قید غم دی، تڑپ تڑپ کے اسیر مر ڳئے۔ غزل کوں دانش مکاݨ ݙے آ، غزل کوں دانش مکاݨ ݙے آ، سخن دی دنیا دا میر مر ڳئے۔ وفا، محبت، سریر مر ڳئے۔ زمانے اندر ضمیر مر ڳئے۔ سرائیکی دی ہک چھوٹی غزل تہاݙے سامݨے پیش کیتی ہے، پنج چھی شعر ہن۔ امید ہے کہ غزل تہاکوں چنڳی لڳی ہوسی۔ تے سرائیکی ٻہوں پیاری تے مٹھی زبان ہے۔ تے نالے خوشی دی ڳالھ ہے جو اے ساݙی مادری زبان ہے اور ساݙا حق بݨدے کہ اساں ایں زبان دی خدمت کروں۔ تو ایندے واسطے ساکوں آواز وی اٹھاوݨی چاہیدی ہے۔ تے اساں وی ایں زبان کوں سنبھالݨے، اساں ایں زبان واسطے کم کرݨے، شاعراں، ادیباں مل کے وی کم کرݨے۔ تے میݙی اگر اے غزل تہاکوں اچھی لڳی ہووے تاں تساں اپݨے خیالات دا ضرور اظہار کرݨے۔ میݙی ویڈیو کوں آپ تساں کمنٹس وی ݙیوݨے، لائک we کرݨے تے اپݨے دوستاں نال شیئر وی کرݨے۔ میݙے چینل کوں تساں اگر پہلے کول سبسکرائب کر رکھے تاں تہاݙی ٻہوں ٻہوں مہربانی۔ اگر ہݨ تک تساں سبسکرائب نہیں کیتا تاں برائے مہربانی ہݨ ضرور سبسکرائب کر چھوڑو۔ والسلام، آباد و شاد رہو۔